خواهر زنای افغان آمده به خاطر که دفاع دولت تصمیم گرفت شده بکشه. ما اگر کشور نوران میبودد ما در کشور دیگه کس نمیامدیم. ما به خاطر که کشور ما نوران بود در کشور آمدیم که یک زندگی عادی داشته باشیم، یک آینده عادی داشته باشیم. کل دخترها میخواهد که یک آینده خوب داشته باشن. ما اون دختر هستیم، ما اون انسان هستیم، میخوایم یک زندگی خوب داشته باشیم. خیلی قدر زندگی بالا نمیخوایم، فقط میخوایم که یک آزادی باشه و یک زندگی همون باشه با کسی که ما غرض نگیره. لطفا که مردم های ماجرای افغان غرض نگیره، کلشان مظلوم و بیچاره هستن. او بادای که هستن، او بادای که هستن یا قدرت دارن، اما این مردم هایی که در این زمان قدرت ندارن کلشان از یونیسیان میرن، شهر میرن، کلش جواب میتن، کل مردم افغان جواب میتن. در شما جواب ندی. مردم افغان در ترکیه، در ایران، در هر جای ضربه میخورد، در مرزا ضربه میخورد، میکشد، در مسافری که میرن میمونن، یخشان میزنه، مردم میکشیدن. لطفا صدای افغان رو بشنوید. مردم افغانستان افغانی که دولت خود زندگی کنه وعده میدیم براتون. اگر کشور ما آرام شد ما از کشورتان میریم و در کشور ما میخواهیم یک روز خیانت در سر کل مسلمانان میآید. شما مسلمان هستید، ما مسلمان هستیم، همسایه هستیم، اما یک همسایه که همسایه دیگه خودی کارا را نمیکنن. مهمتر اسلام هستیم، اسلام هستیم، مثل شما اسلام هستیم، ما مسلمان هستیم. بالای اسلام ظلم کردن ممنوع. هیچی نه اسلام است که بالای اسلام دیگه ظلم میشه. هیچی نه قرآن پرستش میکنید که بالای همچون مسلمانتون ظلم میشه. پس ما از اسلام چی دیدیم؟ بجز ظلم تا چه وقت ظلم؟ تا چه وقت بالای یک زن ظلم؟ فقط ظلم شما به زنها میرسه. با افغانستان ما را اذیت کرد. اینجا ما اذیت میشیم. ما به اونجا نه کار میتونستیم، نه درس خوانده میتونستیم به افغانستان، نه زندگی راحت داشتیم. آمدیم مثل همین خواهرای ما یک لحظه یک زندگی آرام 5 ثانیه آرام باشیم، اما اینجا به ما جهنم ساختیم. اگه ما کشورم آرام میبود تا اینجا نمی آمدیم. اگه مسلمان که مسلمانی کار کنه خیلی مسلمان گفته نمیشه. به خاطر پیغمبران ما حضرت مسلمان حضرت محمد صلی الله علیه و سلم مهربان ترین انسان بودی، کارا را نمی سلام، فریبا همدرد هستم، یکی از مهاجرین فعلا به پاکستان اسلام آباد. به خاطر دادخواهی از حقوق خود و اینکه مهاجرین میخواهند بکشند ما صدای شدیم که واقعا از این مشکلاتی که داریم صدای ما رو بلند کردیم تا جامعه جهانی، کسایی که دم از حقوق بشر میزنه، حقوق زن میزنه، حقوق اطفال میزنه، ما صدا بلند کردیم تا کسی باشه صدای ما رو بشنوه. و واقعا خانوادهایی که امروز در اسلام آباد است، مخصوصا خانمایی که مثل من سرپرست ندارن، در افغانستان زندگی نتونستن آمدن اینجا در شرایط خیلی بد قرار دارن، لطفا ما را کمک کنین، لطفا ما را تنها نگذارین. از سازمان ملل ما خواسته مایید. من خودم یک خانم هستم که دختر مریض است، در شوک به سر میآید. وقتی صاحب خانه آمد به خاطر که من اسناد نداشتم من میخواستم بکشم، سر دخترم شوک آمد، به شفاخانه تنس در اسلام آباد بستری بود. من رفتم پیش دفتر شهر که یک نهاد از طرف سازمان ملل او حمایت میشه، اونجا کارمند شهر به سر من دست بالا کردن. اولین کارش دست بالا کردن بود و دوم ازی که دخترم اون وضعیت دید، دخترم تشنج کرد، زد کرد و هیچ کسی حتی یک قطره آب به یک طفل نداد. من متاسف هستم جامعه جهانی، سازمان ملل، نه به خاطر طفل، نه به خاطر یک زندگی از زن، نه به خاطر زنده بودن یک انسان هیچ کار نمیکنن، هیچ کاری هم نکردن.
به خاطر چی؟ اگر یک کسی به یک طفل گپ از اسلام است و یک کسی اگر در کشور اسلامی به یک طفل که 7 سالش است رحم نکنه، پس متاسف هستیم که ما اسلام هستیم، متاسف هستیم که ما در کشور اسلامی زندگی میکنیم و در کشور اسلامی پناه آوردیم. واقعا من افسوس میخورم که طفل ما خود ما امنیت نداریم و این واقعا جای افسوس است. ما خواهش میکنم از سازمان ملل، از جامعه جهانی لطفا صدای ما باشین، نگذارین ما از بین بریم، لطفا ما را کمک کنین، لطفا ما را تنها نگذارین، لطفا صدای ما باشین. از هوا خانه‌های هوا لطفا میخوام نام خورا نبود. بسم الله الرحمن الرحیم. آدم محمدی هستیم، یک تن از اعتراض کننده های خروج اجباری مهاجرین افغانی مقیم پاکستان. خواست ما از دولت پاکستان من حیث یک دولت برادر و همسایه همی است که ما مردم افغانستان و بالخصوص همین طبقه که بعد از سال 2021 به پاکستان آمده هجرت کرده، خواست ما همی است که با ما گزاره کنه، با ما مراعات بکنه و ما را اخراج اجباری نکنه، به خاطر از اینکه ما هوسانه نیامدیم اینجا یا مثلا برای تفریح نیامدیم. ما مجبور بودیم، جان ما در خطر بود و امنیت نداشتیم، به همین خاطر هجرت کردیم آمدیم به پاکستان. من حیث یک دولت همسایه با ما مثل برادروار رفتار بکنه، تقاضای ما است. طالبہ کرتے ہیں کہ ایک سٹیبل پیسفل ڈیموکریٹک سیکولر افغانستان کے لیے جدوجہد کی جائے. پاکستان کی فورن پالیسی بھلے وہ ہندوستان ہو بھلے وہ افغانستان ہو، دونوں کے لیے ہم سمجھتے ہیں کہ دوستانہ سفارتی تعلقات اور تجارتی تعلقات میں استوار ہو. ہم کوئی جنگ نہیں چاہتے ہیں. ہم سمجھتے ہیں کہ اس خطے میں بھلے وہ عورت کا مسئلہ ہو، وہ طبقاتی مسئلہ ہو یا محکوم قوموں کا مسئلہ ہو، سبھی ایک ہی سلسلے کی کڑیاں ہیں. یہ جو ہمارے پیچھے کھڑے ہیں کرم کے لوگ آئے ہوئے ہیں اور وہاں پر جنگ جاری اور سینکڑوں لوگ مارے جا چکے ہیں، رستے بند ہیں. یہ جلوس اور وہ جلوس دونوں ایک ہی سلسلے کی کڑیاں ہیں. ہم پاکستان میں بھی سیکولر ڈیموکریٹک حکومت چاہتے ہیں، عوامی حکومت چاہتے ہیں، اور افغانستان میں بھی. تو یہ تینوں ملکوں میں امریکہ نے فساد بنایا، ایران کے انقلاب پر حملہ کیا، افغانستان کے انقلاب پہ حملہ کیا اور یہاں جمہوری قوتوں پر حملہ کیا اور وزیر اعظموں کو لٹکا دیا. ہم سمجھتے ہیں کہ اس پورے معاملے کا تعلق پاکستان اور ہمارے خطے میں امپیریلسٹ مفادات سے ہے اور ہماری ریاست ان مفادات کے لیے ایک ٹھیکیدار کے طور پہ کام کرتی ہے. ہم اس کی مذمت کرتے ہیں اور آپ کی جدوجہد کو سلام پیش کرتے ہیں اور منظم طریقے سے جس مقصد کے لیے ہم آئے ہیں اسے احتجاج پر ریکارڈ کرائیں گے. امریکہ کا جو یار ہے، طالبان کا جو یار ہے، طالبان کا جو یار ہے، جو بکنے کو تیار ہے، جو بکنے کو تیار ہے، افغان کا جو یار ہے، غدار ہے، امریکہ کا جو یار ہے، غدار ہے، غدار ہے.
बाद में दावत दूंगी उज़मा को, जो कि औरत मार्च इस्लामाबाद का पॉइंट ऑफ व्यू आपके सामने रखेंगे. چی حال و روزه پس ما رو کمک کنید، لطفا ما رو تنها نگذارید، لطفا ما رو تنها نگذارید، کل شما لطفا ما رو تنها نگذارید. इसके बाद मैं फातिमा आतिश को दावत दूंगी कि ये एक तो मुख्तसर तैयार और मददगार बेसरपरस्त खातून जिनकी बेटी इस वक्त बीमार पड़ी हुई है और वो कह रही है कि मेरी तरह की बहुत सारी ऐसी अफगान फैमिलीज है कि पाकिस्तान उनका दूसरा घर बन जाएगा, मगर ऐसा नहीं हुआ. मेरी बहन अभी भी रो रही है. इनके ये आंसू इसीलिए गिर रहे हैं कि जब से ये आए हैं 2021 से 15 अगस्त से इनको यहाँ हर किस्म के मसले हुए हैं, तमाम बुनियादी सहूलियात से महरूम रहे हैं, फूड, शेल्टर, तालीम की सहूलियात, सेहत की सहूलियात और पुलिस की तरफ से हरासमेंट जो कि अब बहुत जोरों पे है. बैकग्राउंड यही है कि जब 70 की दहाई में तालिबान को आपने पनाह दी और कहा कि हम अंसार हैं और आप महाजिर हैं, तब आपने ये खेल खेला क्योंकि आपके पास पैसे आ रहे थे, आपको ठेका मिला हुआ था. अब जब आपको ठेका नहीं मिला तो आप इंसानों को इंसान नहीं समझते. अगस्त 2021 के बाद जो अफगान महाजरीन आए हैं, जिस तरीके से उन्होंने बॉर्डर क्रॉस करके पाकिस्तान में कदम रखा, वो भी एक दुख भरी दास्तान है. जिस तरह इन्होंने ब्राइब्स दिए, जिस तरह इन्होंने ज्यादती के शिकार होकर ये पाकिस्तान में आए. मैं हमेशा ये कहती हूँ कि जब आपने इनको इंटरटेन नहीं करना था तो आपने इनको बॉर्डर क्रॉस करने नहीं देना था. अब जब आपने इतनी जेबें भर के इनको बॉर्डर क्रॉस करने दिया है तो आपको इनको इंटरटेन करना होगा, इसके बजाय कि आप इनकी जरूरियात का ख्याल रखें इंसानी बुनियादों पर. आप इनको दोबारा वापस डिपोर्ट कर रहे हैं. शेम शेम गवर्नमेंट. अफगान पॉलिसी वापस लो, वापस लो, अफगान पॉलिसी वापस लो, वापस लो. हमें अफगान रिफ्यूजीज की ये इलीगल, अनएथिकल, इनह्यूमन डिपोटेशन नामंजूर है. अफगान डिपोटेशन नामंजूर. अफगान डिपोटेशन नामंजूर. पाकिस्तान को एक कानून बनाने की जरूरत है, मगर जानबूझकर नहीं बना रहे हैं. यहाँ पे इसी जगह अफगान रिफ्यूजीज ने 7 माह धरना दिया. उनको उनके बंदे गिरफ्तार करके जबरदस्ती धमकियां दे के उठाया कि अगर आप नहीं उठेंगे तो इनके खिलाफ केसेस बना के हम अंदर कर देंगे. पॉलिसी नहीं है. अगर आप कहते हैं ना कि पॉलिसी नहीं है, पॉलिसी भी नहीं है. हर काम नोटिफिकेशंस पे चल रहे हैं. ये नोटिफिकेशन जो निगरान हुकूमत है उन्होंने जो फैसले लिए हैं उनका मैंडेट नहीं है, वो ये फैसले नहीं कर सकती. UNHCR की बात हुई. UNHCR को हुकूमत पाकिस्तान ने अफगान रिफ्यूजीज पर काम करने से मना किया है, उन पे पाबंदी लगाई है. बहनों भाइयों सुन ले. और अभी जो HRCP की रिसेंट मीटिंग हुई थी उनके नुमाइंदे ने कहा कि ये स्टेटस अभी तक बरकरार है, तो वो काम नहीं कर रहे. शार्प उनका पार्टनर है, सहर उनका पार्टनर है क्वेटा में. उनका कसूर नहीं है अगर वो कुछ नहीं करते. UNHCR कुछ करेगा, नेगोशिएट करेगा, बातचीत करेगा, उनको इजाजत मिलेगी तभी वो काम करेंगे. और अगर वो काम करेंगे तो उनके पार्टनर शार्प और सहर तब काम करने के काबिल होंगे. 2-2.5 साल से इन अफगान रिफ्यूजीज को एक टोकन पकड़ा कर इनको लारे दे रहे हैं कि हम आपको रजिस्टर करेंगे, हम आपके लिए काम करेंगे. ऐसा नहीं हो रहा और वो पब्लिकली अपना ये स्टांस बता भी नहीं रहे क्योंकि फिर उनका एग्जिस्टेंस बहुत बड़ा सवाल होगा और अभी भी है. मुतालबा यही है,
قانون سازی ہو, پالیسی بنے, انسانی بنیادوں پر افغان ریفیوجیز کو پاکستان میں رہنے دیا جائے اور جو ابھی اعلان ہوا ہے اس کو واپس لیا جائے. تھینک یو فاطمہ. جی جیسے کہ فاطمہ نے بھی بتایا, اور دوبارہ میں عورتوں کی فلائٹ کی طرف آپ لوگوں کی توجہ لے کر آنا چاہوں گی کہ جب عورتیں واپس جائیں گی, ویسے تو سب کا مسئلہ ہے, لیکن اسپیشلی اگر وہ عورتیں واپس جائیں گی نہ صرف ورکنگ کلاس ہونے کی وجہ سے بلکہ ان کے جینڈر کی وجہ سے بھی وہ وہاں پہ مزید اوپریس ہوں گی. ان کے جو سارے رائٹس ہیں وہ کمپلیٹلی سسپینڈ ہو جائیں گے. وہ ایک ورچوئل پرزنرز کی طرح وہاں پہ اپنے گھروں کے اندر رہنے پر مجبور ہو جائیں گی. تو ہم دوبارہ ڈیمانڈ کرتے ہیں پاکستان کے اسٹیٹ سے کہ وہ اپنی اس پالیسی کو ریورس کریں, اس کے بارے میں دوبارہ سوچیں اور ایک پراپر پالیسی بنائیں افغان مہاجرین کے لیے. اور اس کے ساتھ ہی میں عصمت رضا شاہ جہاں جو کہ ویمن ڈیموکریٹک فرنٹ کی سیکریٹری ہیں, میں ان کو دعوت دوں گی کہ وہ یہاں پہ آ کے ہمارے ساتھ اپنی بات رکھیں. سلام دوستو, ویمن ڈیموکریٹک فرنٹ کی طرف سے میں اس مارچ کے ساتھ, عورت مارچ کے ساتھ مکمل یکجہتی کا اظہار کرتی ہوں. اور یہاں جو میری بہنیں آئی ہوئی ہیں جو یہاں نہیں ہیں, آپ کو یہ آباد کر کے بیٹھ جائیں گے. آخر صدیوں تک وہاں صدیوں سے آباد تھے, نہیں آئے تھے, آپ کی وجہ سے آئے ہیں. اور میں سمجھتی ہوں کہ وہ کچھ سندھی حلقوں نے آبادکاری کا جو مسئلہ اٹھایا ہے جو سوشل میڈیا پہ چل رہا ہے, اس کے بارے میں یہ کہنا چاہتی ہوں کہ ہم آبادکاری کو مسئلہ تسلیم کرتے ہیں. ہم سمجھتے ہیں کہ تاریخی طور پر سندھ کو آبادکاری کا مسئلہ درپیش رہا ہے. پارٹیشن کے دوران اردو سپیکنگ مہاجروں کو لایا گیا, بنگالی انتظام کیا, نہیں صرف اسلام آباد میں بلکہ دوسرے شہروں میں. ان سے تہہ دل سے شکریہ ادا کرتے ہیں. اور 2 دن بعد یعنی 1 دسمبر کیا ہو جائے گا, 1 دسمبر کے بعد وہ لوگ, وہ جو ریفیوجیز اب ہم ختم کریں کیونکہ 2021 کے بعد جو پاکستان میں آیا ہے, جب یہ ان کو پاکستان میں داخل ہوا, ان کو UNHCR کے پاس خود کو رجسٹر کیا. اور یہ جو رول ادا نہیں کرنے کے لیے جو UNHCR کی طرف سے ہوا, ان کو وہ بوجھ اٹھا رہے ہیں. اوپر یہ چال الٹی پڑ گئی کیونکہ وہ طاقتیں جنہوں نے آپ کو ڈالر کی بھیک ڈالنی تھی وہ اس ٹائم غزہ میں بمباری میں مصروف ہے. وہ ان کو فنڈ کر رہے ہیں, وہ آپ کو نہیں کر رہے. آپ اپنا یہ فیصلہ واپس لیں اور جیسے مہذب معاشرے کرتے ہیں اس طرح کریں. ہم یہ بھی جانتے ہیں کہ آپ یہ ثابت کرنا چاہتے ہیں کہ افغان ریفیوجیز کو نکالنے کی دھمکی سے انٹرنیشنل کمیونٹی آپ کو پیسہ دے گی, اور آپ یہ ثابت کر سکیں گے کہ آپ کی نگران حکومت کی قابلیت اور مہارت اور ضرورت کتنی زیادہ جائز ہے. آپ الیکشنز ڈیلے کرنا چاہتے ہیں. یہ اتنی سادہ بات نہیں کہ آپ نے کہا کہ افغان ریفیوجیز کے آنے سے آپ کے ملک میں جرائم بڑھ رہے ہیں. جرائم آپ کی اپنی پالیسی سے بڑھ رہے ہیں, آپ کے بھوک ننگ کی پالیسی سے بڑھ رہے ہیں. جو آپ بھتہ لیتے ہیں عوام کے ٹیکسوں سے, اس سے بڑھ رہے ہیں. تو عورت مارچ اسلام آباد جو ہے وہ آپ کے اس فیصلے کی بھرپور مذمت کرتی ہے. ہمیں بھی ہراساں کیا جا رہا ہے, ہمارے اوپر بہت پریشر ہے, لیکن ہم کھڑے ہیں اور ہم کھڑے رہیں گے اپنے تمام افغان ریفیوجی ساتھیوں کے ساتھ, خاص طور پر ان تمام خواتین کے ساتھ جن کا مینٹل بریک ڈاؤن ہو رہا ہے. وہ شدید ذہنی دباؤ کا شکار ہے. اس وقت ان کے پاس علاج کے پیسے نہیں, ان کے پاس خوراک کے پیسے نہیں. اگر وہ 3 ٹائم کھانا کھا رہے تھے, آج ان کے پاس 1 ٹائم کھانا کھانے کے پیسے نہیں. اور جو لوگ آپ ڈپورٹ کر رہے ہیں, آپ ان کو ان کے مال مویشی لے جانے کی اجازت نہیں دے رہے, آپ ان کو ان کے بلانگنگز لے جانے کی اجازت نہیں دے رہے. آپ نے تو آپ سے ہم پرزور طور پر یہ احتجاج آج ریکارڈ کر رہے ہیں حکومت پاکستان سے کہ آپ راتوں رات اٹھتے ہیں, آپ کو لگتا ہے کہ ایک نیا کارڈ کھیلا جائے اس ملک میں, اور اس ملک کے باسیوں کے ساتھ اور اس ملک کے مہاجرین کے ساتھ یہ کارڈ کھیلنا بند کرے. یہ کوئی آسائش کی زندگی نہیں گزارے. آپ کے تو اپنے شہری آسائش کی زندگی نہیں گزارے, تو یہ کیا گزاریں گے؟ یہ صرف اور صرف چند دن اور مزید جینا چاہتے ہیں, اور یہ یہاں پہ آئے ہیں. تو اسلام آباد عورت مارچ جو ہے پاکستان حکومت کے اس فیصلے کی مذمت کرتا ہے, اور ہم امیڈیٹ